السلام عليكم ورحمة الله. عندنا نيسان كيكس 2023، بنركب له شاشة اندرويد، ما شاء الله تبارك الرحمن. طبعا هذا قبل التركيب، ركبنا الديكور. اول شيء نركب الديكور هذا، بعدين نكبس الشاشة. طبعا هذه الشاشة ما شاء الله تبارك الرحمن، بنعلمكم عليها ونعلمكم على سرعتها وجودتها ومواصفات الشاشة، مع تركيب كاميرا خلفية، سلك الكاميرا معزولة بالكامل، سلك ال USB بدون تجريح، سلك الكهرب والسماعات والدركسون بدون تجريح، الراديو بدون تجريح، كل شيء بدون تجريح، ما يحتاج لا قص ولا شيء، ما شاء الله تبارك الرحمن. وتحكم الدركسون بيشتغل معانا، وهذا قبل التركيب. وبنخلص التركيب ونعلمكم على مميزات الشاشة. طبعا فكيناها بدون أي جرح في الديكورات زي ما انتم شايفين، استخدم البلاستيك عشان ما نمخش ديكور، ما شاء الله تبارك الرحمن، الله يعطي خيره ويكفيه شر. خلصنا التركيب زي ما انتم شايفين، ما شاء الله تبارك الرحمن، مقاسها 10 انش، وضوحها full HD، تدعم Apple CarPlay، تدعم قنوات تلفزيون، يوتيوب Premium. طبعا تشغل اي قناة تشتغل معك على طول، ما شاء الله تبارك الرحمن، قنوات مباشرة كلها، سواء اطفال، اخبار، رياضة وغيرها من القنوات، ما شاء الله. هذا الاطفال مثلا، نفتح الرياضة، نختار beIN Sport، تشتغل معنا على طول، ما شاء الله تبارك الرحمن. beIN Sport شغالة، تحكم الدركسون يشتغل معنا على طول، Apple CarPlay و Android Auto شغال معنا. طبعا Apple CarPlay تقدر تستخدمه بسلك او بدون سلك، كله شغال. هذا ال Apple CarPlay اذا شبكت بلوتوث يشتغل معاك الجوال هنا، ما يحتاج انك تستخدم جوالك وانت تسوق. تحكم الدركسون شغال مع تركيب كاميرا خلفية، امسك فرامل. وضوحها full HD، الله يعطي خيرها ويكفي شر.